ارشاد فرمايو، وما هذه الحياة الدنيا الا لهو ولعب الله جل جلاله هن دنيا جي حياتي جو مثال ڏئي ڪري اسان ايمان وارن کي سمجهايو آ، او ايمان وارؤ! وما هذه الحياة الدنيا الا لهو ولعب هن دنيا جي حياتي جو مثال هڪ راند روند وانگر آهي. هن دنيا جي حياتي تي باور نه ڪجانء. دنيا جي حياتي الله تعاليٰ توکي ڏني آ، ان کي سڀ ڪجهه تون نه سمجهجانء. پاڻ کي ڊگهو رسو ڏسي ڪري من مستيون ڪندو وتين، ائين نه ڪجانء. هي ٿوري دير جي لاء الله تعاليٰ توکي حياتي عطا فرمائي آ. الذي خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا انهي الله جل جلاله موت ۽ حياتي پيدا فرمائي آ، توهان کي آزمائش ڪري رهيو آ ته ڪير آ توهان منجهان جيڪو تمام سهڻا ڪم ٿو ڪري. هي زندگي ڀلن ڪمن جي لاء الله عطا فرمائي آهي، سٺن ڪمن جي لاء، نيڪيء جي لاء الله تعالي هي اسان کي زندگي عطا فرمائي آ. هي ٿورڙي زندگي انسان جي آ. الله سبحانه وتعالي ان زندگي جو مثال لهو لعب ساڻ ڏني آ. راند روند ساڻ ڏني آهي، هڪ تماشي ساڻ ڏني آهي. ننڍڙا ٻار جڏهن رانديون کيڏندا آهن، ميدان سجائجي ويندو آ، ٻوهاريون اچي وينديون آهن، ڇٽڪاريون ٿي وينديون آهن، ماڻهو گڏ ٿي ويندا آهن، بيٽ بال کڻي ايندا آهن. منهنجا دوستو هڪڙو هڻڻ وارو ٻيو جهپڻ وارو هوندو آ. چوڌاري رڙيون لڳيون پيون هجن، وهه وا وهه وا لڳي پئي هوندي آ. هڻ هڻ لڳي پئي هوندي آ، وڏا آواز وڏا ڪوڪرا لڳا پيا هوندا آهن، پر جيئن جو سج لهڻ وارو ٿيندو آ، ٻار پنهنجون راندڙيون پنهنجي رانديڪن جو سامان پنهنجي کيڏڻ جا سامان ويڙهيندا ويندا آهن، اهي پنهنجي گهرن جي طرف روانا ٿيندا، ڏسڻ وارا پنهنجي پنهنجي گهرن جي طرف روانا ٿي ويندا. اهو ميدان سڄو خالي لڳو پيو هوندو آ، نه اتي بيٽ نظر ايندو نه ڪي اتي ڪو اتي ڪو اسان کي بال نظر ايندو نه ڪي ماڻهو ئي نظر ايندو، اهو ميدان سڄو خالي ٿي ويو، اهي رانديگر ۽ بازيگر پنهنجن گهرن جي طرف هليا ويا آهن. يارو رب ڪريم جل جلاله ٿو فرمائي، هي دنيا جو کيل به ائين ئي آهي، ڪئين وڏا وڏا بادشاهه به آيا، مسڪين به آيا، هتي اچي ڪري پنهنجي زندگي جون رانديون کيڏيائون، رانديون کيڏي کيڏي ڪري جڏهن انهن جي زندگي جو سج لٿو، اهي کٽون خالي انهن جون ٿي ويون، گهر انهن جا خالي ٿي ويا. انهن جون اوطاقون خالي ٿي ويون. اهي ويچارڙا پنهنجي ڏيهه تي هليا ويا. ڀٽائي سرڪار سائين با فرمائين ته اڏي لڏي ڇڏي ويا. ادا ڪاهي ڌڻ ڌنار. هتي دنيا جي اندر اڏيون به سهي، گڏ به ڪيائون، ڀليون ڀليون بلڊنگون به ٺاهيائون، ٻچن جون شاديون به ڪرايائون، پڙهايائون به، نوڪريون به ڏياريائون، ٻچن جي مٿان پنهنجو ساهه به قربان ڪيائون، پر جڏهن سرڪاري سڏ ٿي ويو ته پيو اڏي لڏي ڇڏي ويا. يارو ڪاهي ڌڻ ڌنار، نه ڪا ڪوڪ ڪنڌيء تي، نه ڪا ٻيڪ ٻڪرار، ويچارا پنهوار، کيوڻين پاس کڄي ويا. الائي ڪاڏي هليا ويا، هاڻي ڳولڻ ساڻ به لڀن ئي ڪونه ٿا. اڄ پڻ اکڙين ادا سڄڻ پنهنجا ساريا، هي گلن تان ڳوڙهن جون بوندون. بس نه ڪن، سندي سڪ پرين، ست لوڪ ڏٺي ئي نه لهي. ماڻهن جي ڏسڻ ساڻ ابي جي سڪ ڪانه لهندي آ. امڙ جيجل واري سڪ ڪانه لهندي آ. دنيا جون مائرون پيار ڏين پر جيجل ماء جي هڪ ڀاڪر جو به مٽ ڪو نه ٿيندو آهي. دنيا جا پيء اچي پيار ڏين آٿتون ڏين پر ابي جو جيڪو شفقت وارو هٿ مٿي تي ايندو آ اهڙو ڪير وري رکڻ وارو ڪونهي ڪو. يارو هي دنيا ٿورن ڏينهن جي لاء الله اسان کي ڏني آ. دنيا ڇڏي ڪري سڀ ڪنهن کي وڃڻو آ. جيئن اسان جا وڏڙا ويا تيئن اسان کي هڪڙي ڏينهن هلڻو ئي آهي. رب ڪريم جل جلاله پيو فرمائي ته وما هذه الحياة الدنيا الا لهو ولعب هي دنيا جي حياتي هڪ راند روند ۽ تماشي جي مثال آهي. وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ هائو باقي آخرت واري حياتي، آخرت واري زندگي، سا ته هميشه هلڻ واري آهي. هميشه حياتي رهڻ واري آ. آخرت ۾ منهنجا دوستو موت ڪونه ايندو. او جيڪو جنت ۾ ويو هليو وري ڪڏهن ڪراڙو به ڪونه ٿيندو. نه اتي ڏک نه اتي پريشانيون. هتي اسان سمهون ٿا ڪئين سوچون سوچي سوچي پاسا ورائي ورائي ڪري ڪيترا ماڻهو ڪيترا ماڻهو دوائون گوريون کائي ڪري سمهندا آهن تڏهن به ننڊ ڪانه ايندي آ وڏي مشڪل ساڻ ننڊ اچي ڪيئن جو صبح جو اک کلي ٿي ڪئين پريشانيون آهن ابا هن کي به قرض ڏيڻو آ هن کي به ملڻو آ هن ڏي به وڃڻو آهي هن جي شادي جو سڏ به ڀرڻو آ هن جي جنازي ۾ به شرڪت ڪرڻي آ هن جي فاتح به ڪرڻي آ هن دڪاندار سان به منهن ڏيڻو آ، زميندار وٽ به حاضري ڀرائڻي آهي. الغرض ته ڪئين پريشانيون منهن ڪڍنديون آهن. الله ڪريم جل جلاله ارشاد فرمائيندو آ، آخرت واري جيڪا زندگي آ، جڏهن توهان اتي پهچندؤ، اتي جنت ۾ توهان ويندو، فهو في عيشة راضية، عيش عشرت واري زندگي. بلڪه اها رضا ۽ خوشي واري زندگي هوندي. خوشي ئي خوشي ۾ انسان پيو گذاريندو، ڪا پريشاني ڪانهي ڪا، ڪو ڏک اتي ڪونهي ڪو، ڪا به تڪليف اتي ڪانهي ڪا، ملائڪ سڳورا اتي ايندا، تتنزل عليهم الملائڪة الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. انهن صالح ٻانهن جي مٿان الله جا ملائڪ اچي پهچندا آهن، خوشخبريون ۽ مبارڪون اچي ڪري ڏيندا آهن. ملائڪ سڳورا چوندا آهن ته نڪي خوف ڪيو، نڪي غم ئي ڪيو، جنت جي مبارڪ ۽ بشارت توهان کي هجي، ان جنت جو الله توهان ساڻ واعدو ڪيو هو، توهان کٽي آيا آهيو، هاڻي توهان جي لاء جنت ئي جنت آهي. او منهنجا دوستو کٽين يا هارائين، تنهنجي جاء هي آ، ڪهڙا عمل ڪري رهيو آهين، ڇا تون عمل ڪري رهيو آ، پنهنجو پنهنجي دل جي اندر تون جھاتي پاء. لطيف سرڪار سائين رحمة الله تعالٰي عليه فرمايو ته وحده لا شريڪ له. ايو وهائج ويء، کٽي توڙي هارائين، هنڌ تنهنجو هيء، پاڻهئي چوندي پيء، ڀري جام جنت جا. هائو يار! ڀلو ڪرين برو ڪرين، هي تنهنجي جاء آ، هتان کان بعد توکي خبر پوندي ته کٽي آئين يا هارائي آيو آهي. قبر ۾ جڏهن ويندين تڏهن خبر پوندي. هي ٿورڙي زندگي دنيا جي ملي آهي، هتي تون باور نه ڪجانء، خوش نه ٿيجانء ته هتي فخر ۾ نه اچجانء، وڏائي ۾ نه اچجانء ته ڪو مان معتبر آهيان يا وڏو ماڻهو آهيان يا مان ٻروچ آهيان يا مان ڇا آهيان، نه بلڪه منهنجا دوست وڏائي سونهين هڪ وحده لا شريڪ له کي سونهندي آهي. ڪاڏي ويو فرعون جيڪو چوي پيو ته انا ربڪم الاعليٰ مان توهان جو وڏو رب آهيان. ڪاڏي ويو نمرود؟ ڪاڏي ويو شداد؟ ڪاڏي ويو ڪاڏي ويو يزيد لعنتي جيڪو چوي پيو ته سڄي دنيا منهنجي بيعت ڪري چڪي آ، هڪڙو حسين رهيو آ، حسين کان بيعت وٺڻي آ، جي نٿو حسين بيعت ڪري ته حسين کي نعوذ بالله دنيا تان ختم ڪرڻو آ. اڄ ڏيکاري يزيدي ڪير بيعت ڪرڻ وارو، دليون سڀئي مولا حسين جي بيعت ڪري رهيون آهن. اسان جون دليون به حسين جون، اسان جو ساهه به مولا حسين جو، اسان جي زندگي به مولا حسين جي نالي جي مٿان قربان آهي. اڄ سڀئي ان جي بيعت ڪري رهيا آهن. او يزيد ڪاٿي آ جيڪو چوي پيو ته سڄي دنيا منهنجي بيعت ڪري چڪي آهي، منهنجي ڪا حڪومت هميشه رهندي نه بلڪه منهنجا دوست الله جي عذاب ۾ پيڙجي ويو، تباهه و برباد ٿي ويو، ليڪن حسين به حيات آ ته حسين سان محبت ڪرڻ وارا به قيامت تائين زنده ۽ روشن نالي وارا رهندا.